يار هي ته وڏي ڳالهه ڪري ڇڏي رئيس ٻيو. اڙي چئي ٿو ته مان توکي ڪونه ٿو سڃاڻان، ڪير آهين، ڪٿي جو آهين، آهين ڪير؟ اڙي يار مون کي پورو تر سڃاڻي ته هي تڳيو خان آ، اڙي رئيس نه ٿو سڃاڻي، چريو ٿي ويو آ الائي ڇا. اهڙي ٿي چڙ اچي، اهڙي ٿي چڙ اچي جو ان رئيس کي نه چيڀٽ ئي هڪڙي ڏنم، چيڪٽ ڪندو اٿم ٿي چيڪٽ، چين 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 چين. اسان تڳيا. ٻيلي تون توائي نه ٿي. اصل ۾ ريس جي طبيعت بلڪل خراب ٿي پئي آهي. هن جو دماغ هاڻي ڪم ڪونه ٿو ڪري. برابر اها به ڳالهه آهي. پر تون ٻڌاء ڪيئن اچڻ ٿيو آ؟ ادا تڳيل، تو ته چيو ته سدوري ۽ وارث جي شاديء جي تاريخ رکون، پوء تو ڪا چرپر ئي ڪونه ڪئي آ. برابر صالح خان اها ڳالهه سچي آ. هاڻي جيڪا اها مرادي آ نه سڄي ڳوٺ ۾ وتي ٿي هوڪا ڏيندي ته صالح جي ڌيء سدوري اميد سان آهي. ڪوڙ ٿي ڳالهائي مرادي. مرادي هڪ نمبر جي ڪوڙي آ. مرادي بابا ڪوڙي آ يا سچي آ انهي سان منهنجو ڪو مطلب ڪونهي. هاڻي تنهنجي ڌيء جي مٿان اها تهمت لڳي چڪي آ. هاڻي جيستائين اهو داغ پنهنجي ڌيء تان نٿو هٽرائين نه تيسين بابا مون سان رشتي جي ڳالهه نه اڄ ڪر نه سڀاڻي ڪر. ڪوڙ کي پير ناهن ٿيندا ادا، اهي پير پاڻهي ڊهي ويندا، تون پٽ جو بار لاهي ڇڏ ٻيلي. بابا هاڻي مان تڪڙ ڪونه ڪندس، جيستائين مون کي ڪنهن ڳالهه جي ثابتي نه ٿي ملي، سمجهي؟ ڪهڙي ثابتي؟ هاڻي تنهنجي ڌيء اميد سان آهي يا ناهي. جيستائين اها ثابتي نه ٿي ملي، تيستائين بابا مان شاديء جي ڳالهه قطعي ڪو نه ڪندس. ڳالهه چٽي آ ادا، منهنجي ڌيء بلڪل اڇي آ. بابا محمد صالح، ٻين ڳالهين کي ڇڏ. هاڻي جيڪڏهن چانهه جو چڪو پين ته ٻيهر هلي ان کٽ تي ويهه ته چانهه پياريان. نه ته بابا مهل سان هل. مان يار ڏاڍو ٿڪجي پيو آهيان، چيلهه وڃي ٿو ڊگهي پيان، سمجهي؟ هلين ٿو يا ٻڌاء؟ ها؟ ٺيڪ آ ادا، مون کي ٿورو ڪم آ، مان هلان ٿو هاڻي. ماشاء الله. نادر، او نادر، نادر ڪاڏي ٿو وڃين؟ هل ته واپس گهر هلون. ڇو؟ تون ٿڪجي پيو هوندين منهنجا ڀاء. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.